الجنائي، غادي يدور من مجموعة سلسلة ندوات عقدتها الجمعية هذه السنوات الشهور الأخيرة حول ثلاث مواضيع، من أحد الدورات الدولية كانت حول التضارب المصالح، ندوة حول نظام الوصية المنزلة، مجموعة اللقاءات. هذا اللقاء الذي ختم الصيفية. أرحب بكم باسم المكتب التنفيذي للجمعية، وتنشكر المتدخلين الأستاذ بوادي ميشيل زراغي الأستاذ محمد السلسي. كنا تنتظروا وكان عندنا تأكيد في الوزارة أنها تساهم في هذا الجاكا، مع الأسف ما جاوش تخلاو لينا شنو كاين على العين. غادي ندوي ندوي اللي غادي يصيرها رشيد الفداني. شكرا. العام واختصاصي في قضايا الفساد في القانون والممارسه. كنظن بان الهدف الرئيسي من هذا اللقاء هو الوقف على مستجدات لجريمه القانون، لان هذا المشروع اذا كانت هناك مستجدات ناقشوا إمكانية تطويرها إذا كان هناك لاحظوا نقص أو كان لاحظوا الحاجة إلى ملائمة، ويمكن ناقشوا كذلك ظرفية اللي جات فيها المقترح وكيفية أوسع حاجة القانون الجنائي للملائمة مع الواقع، للملائمة مع التفعيل، للملائمة مع الدستور. إذا ما نطولش عليكم، دوري هو ندير النقاش رسائلنا. دونك جو دون لا باول لون بومي ميشيل زيراني كي هي فورني ان ايفور مونستر كوم فو لو سافي دو بروجي دو تكست اي دون اراب. دونك ايل ا فيي ايل ا سوبرفيزي اون ترادكسيون دو سو تكست لا. دونك اون رميرسي اون فوتر نون سو كي نو فو ديبوني دو سو ديبوني. Et elle va nous donner une présentation critique de sa lecture de ce texte-là. Merci Michel d'avance. Alors, le principal, la personne qui m'a le plus aidé est absente, c'est Simone Bouquilly, notre collègue à la fac de Rabat et avec qui je travaille assez fréquemment. Je ne vais pas être très longue parce que je pense que, bon, vous m'excusez de parler en français, mais je ne fais pas fort autrement. Je pense que mes collègues ici présents ont sans doute une meilleure vision globale du code. Moi, je n'appelle même pas ça un avant-projet, j'appelle ça un avant-avant-projet. Je crois qu'il est le successeur de plusieurs autres avant-projets et peut-être le prédécesseur d'un certain nombre encore. Quand on pense qu'on a attendu le Code de procédure pénale depuis 1974 jusqu'en 2002, tous les espoirs nous sont permis. Alors, le Code pénal, c'est le Code pénal, sinon, à part ça, il ne change pas. C'est le même plan, les mêmes intitulés. Alors, c'est important, pourquoi? Parce que les intitulés, c'est quoi les intitulés? Ça nous annonce infraction contre les personnes, infraction contre ceci, infraction contre cela. Donc, les intitulés indiquent les valeurs que la société entend défendre. Or, si vous regardez les intitulés, bon, il y a des intitulés anodin, infraction contre les personnes, mais par exemple, je voudrais signaler, je l'ai déjà fait à d'autres reprises, que le viol et les attentats à la pudeur, mais le viol, est classé dans les infractions contre la paix des familles. Si une femme est violée, et la moralité publique. Donc si une femme est violée, la valeur qui est atteinte, ça n'est pas elle, c'est la moralité publique et la paix des familles. Aucun changement dans ce domaine. Ceci du code français de 1810, ça fait quand même un code qui mérite, je crois que la société a évolué depuis cette époque et que le code mériterait aussi une pareille évolution. J'aimerais voir dans le code des infractions contre la liberté, des infractions contre la dignité humaine, etc. etc. Alors, reconnaissons certains avantages, certaines infractions rentrent dans le code, par exemple, les crimes contre l'humanité, par exemple la traite d'êtres humains,
Mais je pense, enfin bon, je pense, je ne dirai pas ce que je pense. Alors, cette appréciation globale, je crois qu'elle est un petit peu hors sujet, puisqu'il est question, nous pour nous, de la vision du législateur sur la corruption, mais elle est importante parce que je crois qu'il faut bien s'en rendre compte du fait que c'est un code qui n'a changé en rien, qui n'évolue pas, qui ne nous fait pas progresser. Alors, en ce qui concerne la corruption, je dirais que c'est la même chose et il n'y a pas beaucoup de modifications. Je vais prendre quelques exemples ponctuels. Par exemple, je prends le premier article. Bon, sur la corruption, donc, j'ai étudié deux sections. Les sections relatives au détournement et concussion commis par des fonctionnaires publics. Détournement fait de détourner de l'argent. Concussion fait de percevoir de l'argent en faisant croire à la personne à qui on demande que cet argent est dû. Et ensuite, on passe à la corruption, qui est le fait de prendre de l'argent, mais alors que la personne à qui on le prend sait très bien que c'est un abus, que l'argent n'est pas dû. C'est la grande différence entre concussion et corruption. Alors, deux sections, celle relative au détournement et concussion, et celle relative à la corruption et au trafic d'influence. Alors, dans la première section, on a les détournements. Je me suis amusée, si on peut, on s'amuse à ce qu'on peut, finalement. Dans la version de 63, la sanction était la réclusion de 5 à 10 ans. En 2004, on passe à la réclusion de 5 à 20 ans, plus une amende. Cependant, je vous signale que jusqu'à nouvel ordre, et jusqu'à dans cet avant-projet, c'est le cas, mais pour l'instant, l'amende n'est pas une peine criminelle. Mais on l'a quand même rajoutée pour certains crimes. C'est une idée discutable sur le plan de la rigueur législative. Alors, donc, 63, 5 à 10 ans, 2004, 5 à 20 ans, dans le projet, on revient à 5 à 10 ans. Destruction intentionnelle de documents, c'est l'article suivant. C'est des criminels, c'est le fait, pour une personne qui est chargée de par sa fonction de détenir des documents, de les détruire frauduleusement et de mauvaise foi. Destruction de documents, c'était un délit, ça devient un crime. Donc, aggravation. La concussion était un délit et devient un crime si la somme détournée est supérieure à 100 000 dirhams. Au fond, je ne vais pas m'attarder là-dessus, on pourrait aussi discuter longuement sur la prise illégale d'intérêt qui avait déjà fait l'objet d'une discussion assez longue au moment de la table ronde sur l'enrichissement illicite, l'enjeu de l'égalité. C'est un principe constitutionnel et un principe. Si on dit du mal du principe de l'égalité, moi je change de métier parce que enfin, c'est bon. Principe de l'égalité, pas d'infraction sans loi. C'est-à-dire que la loi doit prévoir l'infraction et la sanction, avec les conséquences qui sont les siennes et qu'on considère comme des corollaires, c'est-à-dire rédaction précise des textes qui prévoit les infractions, c'est pour ça qu'on ne peut pas avoir des textes aussi flous que ça, et interprétation restrictive du juge. Ça, c'est le rempart contre l'arbitraire, c'est la protection de nos libertés, c'est fondamental à mon avis. Alors, enrichissement illicite, ce qui est important là-dedans, c'est illicite. Poursuivons d'abord l'illicite. Alors, l'illicite, c'est le vol, l'escroquerie, l'abus de confiance, la corruption, les détournements, les vols, etc. Si on commençait par poursuivre correctement cet illicite, on aurait beaucoup moins d'enrichissement qui pose un problème. Donc, moi, je pose le problème de l'enrichissement illicite. En tout cas, on ne veut pas laisser au parquet l'appréciation des poursuites. Ça serait vraiment donner au parquet un pouvoir. Donc, j'insiste. Toutes les incriminations vagues qui ouvrent au parquet le pouvoir de décider de poursuivre, c'est vraiment la porte ouverte alors, à l'arbitraire, mais aussi à la corruption. Je peux vous citer beaucoup d'infractions dans le code pénal qui sont des points de départ de corruption. Je vous en prie. أحسن عالج دولي الواسع تم الحفاظ على أغلب
انا اطلع على جميع الجرائم المنصوص عليها حاليا مع رفع العقوبه سواء بالنسبه للحد الادنى او بالنسبه للسقف في اغلب الحالات. بالاضافه الى ذلك هناك جرائم جديده، جريمه تهم معاقبه من يستفيد من ارتكاب جرائم الفساد من طرف اخرين، يستفيد من سوء نيه. جريمه جديده تهم انشاء معاقبه انشاء موظف اجنبي، وهي منصوص عليها في اتفاقيه دوليه لمحاربه الفساد، لان مستوخى منها ملائمه مع هذه الاتفاقيه. وجريمه جديده تهم اقراء غير مشروع منصوص عليها كذلك في الاتفاقيه الدوليه، وتتذكرون اننا سبق لنا ان نظمنا ندوه حول هذه الجريمه، وانذاك كان موقف ميشيل زراعي متحفظ جدا من هذه من تجريم هذا السلوك وفق ما ورد في الاتفاقيه الدوليه اذا لم يتم احاطته بالضمانات الضروريه للحفاظ على مبدا قرينه ومراقبه صارمه على الجهات المكلفه باطلاق المتابعه. اذا هذه بعضيه او تجريميه، وكذلك نوقف هذا المشروع من النظام الحالي لمعاقبة الفساد. أعتقد أن صديقي ساسي سيتناول هذه الجوانب في عرضه. أعطيه الكلمة، مشكورة. شكرا للدعوة الكريمة. في البداية أذكر بأننا في حاجة إلى مدونة جديدة للقانون الجنائي بسبب عدة اعتبارات. أولا لمواكبة الاتجاهات الحديثة في المادة الجنائية، ثانيا لإقرار وتركيز نظام بدائل العقوبات الحبسية، ثالثا لتجنب العملة القصوى التي يعني تغشى عدد كبير من نصوص القانون الجنائي المغربي التقليدي. أعطيكم مثال في المادة 348، إذا استعمل شي واحد تنبر محطر بريد سبق تستعمله، سبق تستعمل الأساس القانوني عند الضابطة القضائية باش تدق على جوج ديال الناس رجل ومرأة في الدار، هو الأساس القانوني. أتحدى وزير العدل أو أتحدى أيا كان يقول لي شنو هو الأساس القانوني، غادي يدور التيعية وغيبقى الأساس القانوني هو جريمة اختلاف في حدته، لأنه دخل رجل ومرأة. إذا من حقنا نقول الى غير ذلك من الاشياء التي يجب يعني هذا هو تصويب الصياغه، لان الصياغه معيبه دونك. اذا هناك نوع من هذه الخطابات متناقضه، ولكن بينها خطاب يعتبر بان هذا الدستور يجب ان يوسع فضاء الحريه وان يوسع فضاء حقوق الانسان، واننا بدانا مرحله انتقال، وان اذا يجب ان يكون هناك دستور متلائم مع متطلبات هذا الانتقال. هذه المسودة الموجودة أمامنا، هذه المسودة فيها في نظري عدة نقاط قوة وعدة نقاط ضعف. أبدأ بنقاط القوة. تقرير العقوبات البديلة لا شك أنها نقطة قوة في هذه الوثيقة، يعني تجريم عدد من الأفعال التي تدخل ضمن الانتهاكات الجسيمة لحقوق الإنسان تعتبر عنصر قوة، تخفيض حالات الإعدام يعتبر نقطة قوة، إقرار مصادر للصلح والسداد، تقرير حماية أكبر لحقوق الأطفال والأسرة، تجنيح بعض الجنايات، سد بعض الفراغات. لا أريد يعني أن تكون القوانين تؤشر أو تعطي الأسبقية لفكرة الخصوصية أو تعطي الأسبقية لفكرة. وهنا دخلت بعض المفاهيم، دخلت القوانين من الشغل إلى غير ذلك، كلها جاية طرحته الأستاذة أنا معها. واش المشكلة ديال جرائم الفساد في المغرب والرشوة هي فقط مشكلة قانونية؟ هنا السؤال. باش نضحككم، في الجرائم الانتخابية ديال الفساد الانتخابي
هي الجرائم التي يقر بها الجميع. الجميع تيقول الفلوس كيتهزوا كل شيء. إذا كانوا كيتهزوا الفلوس وجميع أحزاب والدولة وكل شيء كيقول كيتهز الفلوس، شكون هذا اللي كيهز الفلوس؟ جميع الجنون، كل شيء كيقول الفلوس كيتهز. إذا ولكن القوانين هذه دابا القواعد أو المواد المتعلقة بالرشوة في المسودة راه سبق لها عرفت عدة تعديلات في 2004 2013 إلى غير ذلك. هذا المجال ديال الفساد المالي بحال المجال ديال الفساد الانتخابي، القوانين تتعدل وعندي النصوص ديال القوانين اللي تعدلات بالنسبة لها النصوص الفساد اللي تعاود تعدلات. هذا مجال فيه إجرام تتعدد فيه تدخلات المشرعين. ما كاينش شي انتخابات اللي ما سبقهاش تعديل القوانين الانتخابيه في اتجاه تشديد العقوبه. مع ذلك بمعنى هذو من قبل كيف انتاج غزير وتعديلات غزيره. لماذا بالرغم من هذا الانتاج الغزير وهذه التعديلات التي لا يمكن ان نقولها في الاجمال الا انها محموده، لانه صعيب نقول لهم لا احنا في هذا الشيء، ولكن مع ذلك لا تفعل فعلها في الواقع. ماشي معناها انك نقول ما خش المشرع يتدخل، ولكن ما هي الاحترازات الإضافية التي يجب أن تدخل على بنيان الدولة والمجتمع ككل من أجل جعل هذه المكونات؟ كما قالت الأستاذة، فالمشكل ماشي هو يكون نص متشدد فقط، السؤال هو ما مصير فعالة النص أو القضية ديال الإفكتيفيتي ديال القاعدة اللي طبعا عندها أسباب متعددة، من جملة أننا خلينا قوانين بي أخرى وبغينا نطبقوها على المغرب وكذا إلى غير ذلك. الإنفكتيفيتي هو اللي كانت شغل شاغل ديال الأساتذة في الحقوق المدى عدة عقود، لماذا بعض القوانين لا تطبق؟ أنا أضيف إليها أن بعض القوانين لا تطبق لأنها في الأصل وضعت لكي لا تطبق. في الأصل بحال أحيانا تيديروا لك علامة ديال السير 20 في الطريق، تيقول لك ديروا المغاربة 20 باش هما يمشيو 40، أو ديروا لهم 40 باش يمشيو 60. يعني هما ديجا في الخلفيه ديال هذاك وضع القوانين ما راهي طبيعي، ولكن انت مشيتي ب 20 غادي تعرقل السير تماما، تعرقل السير. ولكن في نفس الوقت كيدخلنا كلنا في دائره المحظور، لان كتبقى تعرف اللي يقولوا كتزيد على 20 وكنولي كلنا راه غادي. هذا الكلام من جمعيه ترانسبارنسي، شكرا للدكتور. اذا ساتحدث في ثلاث نقاط في ملاحظات عامة تضمنها بعض تعليق على نصوص أراها خطيرة على الحريات. ثانيا سأمر إلى تعليق على نصوص متعلقة بجرائم الرشوة والفساد المالي. أعتقد أن أهم ما كان يمكن أن أقوله تقرير، سأضيف فقط بعض الملاحظات، ثم سأشير إلى الإطار العام الذي يجب أن يمر منه. هذا هو الشيء اللي يكون ضد مبدأ الشريعة. شنو هو مبدأ الشريعة؟ الجريمة، أي جريمة القانون يجب أن يحددها تحديد دقيق حتى يعرف أي شخص ما هو الفعل بالضبط الذي إذا ارتكبه سيعاقب. لا يمكنك أن تعرف بأنك ستزعزع ولا المغاربة للدولة ولمؤسسات الشعب، ما يمكنكش تعرفها. إذا هذا تعبير فضفاض. فمبدأ الشرعية هو أن القانون يكون دقيق بريفيزيبل، كتعرف أنت أش غادي ترتب عليه، وكيكون مبدأ الشرعية الآن توسع، كيكون هذا القانون ملائم للمعايير الدولية، ويزيد عليه أنه هذا القانون خصو يطبق واحد، لأن مبدأ الشرعية لما يجد القاضي النزيه حتى لو كان قانون دقيق وكيعاقب عن الجريمة، القاضي اش يطبق؟ مبدأ تناسب، ويعني كيشوف واش هذاك العقاب اللي غادي يعطيك متناسب مع الخطورة، أو أنك بتلك الدعاية مثلا وعيت الناس. إذن إذا خدمت المصلحة العامة أكثر مما نسب إليك فإن القاضي يعفيك، وهذا الشيء يمكننا نشرحه، لأنه
فيه اجتهادات كثيرة في المحكمة الأوروبية في مسائل الصحافة. فمثلا كيمكن تسرب أسرار حقيقية ديال الأمن الدولة، ولكن في واحد المرحلة ملي كتولي هذيك الردع غير ضروري فما كيبقاش العقاب متناسب وما كيبقاش ضروري وكيولي خلق هنا جنائية وجرائم. إذا أنا متفق طبعا مع ما جاء، هو أن هناك جرائم جديدة حل الإطراء غير مشروع، وأنا متفق كذلك كتبت هذا الشيء مع ملاحظة ديال ميشيل، هو أن كاين واحد القضية نتقدتها في هذا وغنربطها بهذه القضية ديال الإطراء غير مشروع. داروا عقوبة ضعيفة للإخلال بالتصريح بالممتلكات، إلا ما صرحتيش بها أو أعطيتي تصريح ناقص أو ما كانش ما فيهش الحبس. عندك كانت غرامة من 3000 درهم حتى من 15000 درهم، ما كاينش الحبس، كاين غرامة. إذا تقدر أنت تكون ترى فاحش ما تصرحش، وتعطيك عليهم 3000 درهم ديالهم. الآن رفعوها 5000 درهم إلى 20، كانت من 3000 إلى 15000 درهم، دابا ولات من 5000 إلى 20. أنا قلت كان يمكن أن ينص القانون، وهنا بالتعبير كان يمكن أن ينص القانون على أن يتم وجوبا في هذه الحالة لما لا يصرح الشخص، ينص القانون على أنه عند عدم تصريح المستقال ينص على أنه يجب التحقيق في ذمة الشخص وتطبيق مقتضيات الإطراء غير المشروع عند الاقتداء. إذن ملي ما كيبغيش هو يصرح عنده شي سبب علاش ما بغيش يصرح بالمتلكة ديالو، لأننا كانت عنده اطمئنان وقناعة راه غادي يصرح بالمتلكة، غيقول لك هذه فيرماها شريتها وعلاش شريتها من جد، ولا هذه ولدتها ولا ربحت فليا نصيب، وعطاك انت ربح فليا نصيب، فهمتي؟ ماشي ممنوع تربح فليا نصيب، ولكن ترفض وتتلوح 3000 درهم ولا 10000 درهم ولا 20000 درهم. اذا كاين جرائم اخرى اضيفت اللي هي مخالفه النظم والقوانين، يعني بالنسبه للموظف الذي يرتكب بمناسبه عقوب الصفقات العموميه مخالفه النظم والقوانين بسلميه واضرار بالتنافس الحر الى اخره. اللي باغي نقول هو انه منذ ان وقع المغرب وصدق على اتفاقيه الامم المتحده سنه 2007 بدا ادخال جرائم وتعديل المدونه الجنائيه مع هذا الاتفاق، وكانت المدونه فيها اغلب الجرائم، ولكن اخذ على المغرب انه لا توجد جريمه الاطراء غير مشروع، لا توجد تجريم الموظف الدولي الى اخره. فكانت هذه المسوده في ليميدياتور ولي زابيتر اللي هي الاساليب البديله لحل المنازعات. الماده 248 شددت العقوبه على جريمه الرشوه وحولتها الى جنايه منذ البدايه، لأنها نصت على أن العقوبة من 5 إلى 10 سنوات. هنا مادة 254 كانت تعاقب القاضي أو الحاكم الإداري الذي ينحاز لأحد الأطراف. الآن حيث الحاكم الإداري ليس لدي أي تفسير لماذا أزيل الحاكم الإداري، لأن يمكن القيادة وهذا أحيانا يمارسوا وظائف تحكيمية أو وظائف يعني في مواجهة طرفين متنازعين كينحازوا أحد الأطراف، فليس هناك أي تفسير أعطي لهذه القضية. القضية التي فيها اللي شردها ميشيل هي لي غوبونتي، الناس الذين شاركوا في جريمة داروا واحد شروط خطيرة ما غاديش تشجع على الروبونتي. اش قالوا؟ المادة 256 3 يتمتع بعذر معفي من العقاب،
كل شخص شارك في ارتكاب جريمه من جرائم النصوص عليه افراد الفرع ديال الرشوه واستغلال الحقوق اخره، يقدم معلومات مفيده للسلطات القضائيه تساعد في البحث وتحقيق المحاكمه. مزيان لحد الان مزيان، يقدم معلومات مفيده تساعد في البحث والتحقيق والمحاكمه. زاد واحد الشروط صعيبه، وتسهم فعليا في حرمان الجنات من عائدات الجريمه واستردادها. اذا واحد غيعطي معلومات وغادي يشدوها ويحاكموهم وشغلهم هذاك الى فعليا استطاعوا يستردوا، ماشي شغله هو. غيقولوا له انت، غيقول لهم عفيوني انا راه عطيتكم معلومات مفيده، غيقول له ولكن حنا ما لم تسهم فعليا في السجاع. كاينه واحد السلطه اجهزه الرقابه المفتشيه ديال الوزارات كتلقى مشاكل كبيره، اختلاسات خصها تعطيها للوزير، والوزير كيقرر واش غادي يصيفطها للعداله ولا يكرم بها احداث هيئه قويه مستقله بالنزاهه. حنا باقي مدابزين عليها. تطوير الشفافيه في الاداره، الحق في الوصول الى المعلومات راه ماشي فقط ان المواطن يطلب معلومه ويعطوها، الحق هو ان المواطن ما يطلب والو، وجميع الادارات عندها لي سيت ديالها فيها الدراسات اللي دار، لانه ملي كيجي واحد المهندس كبير وكيدير واحد المخطط ولا دراسه بيئيه باغي نديرو في مشروع ابيض قرا اشنا هي الانعكاسات البيئيه، هذا الشيء راه دار بالفلوس، وهذه الدراسه راه ما فيهاش اسرار الدوله، هذه الدراسه محتاجين لها ناس، محتاجين لها جمعيات بيئيه، محتاجين لها طلبه باحثين، محتاجين لها ناس اللي باغيين يقترحوا اصلاحات على الى اخره. استكمال تقنين نظام الصفقات العموميه، كان عندنا واحد المرسوم في 98 عاوتاني تبدل في 2007 2013 باقي ناقص. اذا خص جمع المرات الصحافه كتشير به مزيان انه لقى اختلاسات، ولكن خصنا ضوابط. شنو هي المؤسسات اللي ما عمرو قلبها وهو براسو؟ انا قضات من المجلس الاعلى كندوي معاه